شهدادپور ۾ پيپلز پارٽي بلدياتي چونڊن ۾ واضح اڪثريت سان ڪامياب ٿي وئي. غير سرڪاري ۽ غير حتمي نتيجن موجب ميونسپل ڪميٽي جي 16 وارڊن مان 13 پيپلز پارٽيء حاصل ڪري ورتا ۽ ٽي وارڊ جي ڊي اي کڻي سگهي. ايس ايس نيوز جي رپورٽر محمد رضوان پنهور موجب وارڊ نمبر هڪ تي پي پي جو محمد انور ملڪ 366 ووٽ کڻي ڪامياب ٿي ويو آهي. جي ڊي اي جي نظام الدين خاصخيلي کي 227 ووٽ مليا. وارڊ نمبر ٻه تي پي پي جي ڄام قائم الدين 1071 ووٽ کڻي ڪاميابي حاصل ڪئي، جي ڊي اي جو محمد اڪرم 524 ووٽ حاصل ڪري سگهيو. وارڊ نمبر ٽي تي جي ڊي اي اميدوار محمود علي وساڻ 819 ووٽ کڻي ڪاميابي حاصل ڪئي ۽ پي پي اميدوار رستم علي ميمڻ 725 ووٽ کڻي سگهيو. وارڊ نمبر چار تي جي ڊي اميدوار فتح محمد شيخ 868 ووٽ کڻي ڪامياب ۽ پي پي جو رياض حسين چاچڙ 616 ووٽ کڻي سگهيو. وارڊ نمبر پنج تي پي پي جو علي مرتضيٰ ٿهيم، وارڊ ڇهه تي پي پي جو عبدالغفار ۽ وارڊ نمبر ست تي پي پي جو عامر علي ڪامياب ٿي ويا. وارڊ نمبر اٺ تي جي ڊي اي اميدوار فقير حسين بخش خاصخيلي پي پي اميدوار ڊاڪٽر محمد بچل کي شڪست ڏني. وارڊ نمبر نو تي پي پي اميدوار محمد انور راء، وارڊ ڏهه تي پي پي اميدوار دلشاد علي راجپوت، وارڊ نمبر 11 تي پي پي اميدوار فهد خان وساڻ ۽ وارڊ نمبر 12 تي پي پي اميدوار عبدالرزاق ڪامياب ٿي ويا. وارڊ نمبر 13 تي پي پي اميدوار Muhammad Luqman Rajput G D A اميدوار محمد ارشد کي شڪست ڏني. وارڊ نمبر 14 تي پي پي اميدوار محمد حسن ٽالاڻي، وارڊ نمبر 15 تي پي پي اميدوار منظور علي خاصخيلي ۽ وارڊ نمبر 16 تي پي پي اميدوار آصف نواز ڪامياب ٿي چڪا آهن. مختلف ٽائون ڪميٽين تي به پي پي اميدوارن ڪاميابي ماڻي جن ۾ ڪامران احمد، سجاد علي جوڻيجو، نصر الله، سليمان بروهي، ناصر احمد، بن يامين، محمد سليم، امداد علي نوناري ۽ ٻيا اميدوار به شامل آهن. هوڏانهن وارڊ نمبر ڇهه جو نتيجو نه اچي سگهيو آهي ۽ وارڊ نمبر ٻه جي آزاد اميدوار مهرالدين جي وڇوڙي سبب اليڪشن ملتوي ڪئي وئي.